السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. اليوم إن شاء الله سنرى évaluation et consolidation de l'unité 4 اللي كاينة في لاباج 133. إذا غادي نقراو هاد لو تكست متفقين ensemble، نشرحو لي مو après ندوزو الكلمات ou plutôt les exercices اللي كاينين تحت منه. Donc le marchand, le marchand. لو مارشان هو البائع. شي حد اللي كيبيع شي حاجه كنسميه ان مارشان. متفقين très bien. Donc un marchand est quelqu'un. Donc un marchand هو شخص qui vend الذي يبيع des marchandises. les marchandises هي البضاعه. إذا un marchand البائع هو شخص اللي كيبيع بضاعة. Un marchand est quelqu'un qui vend des marchandises. Point. Elles peuvent être neuves ou d'occasion. Elles peuvent être neuves ou d'occasion. شنو معنيتها؟ اول حاجه لي مارشانديز هما المبيعات. هاد المبيعات يقدروا يكونوا نوف يعني جداد ولا دوكازيون يعني مستعملين. متفقين؟ كنقول شي حاجه دوكازيون هي شي حاجه اللي ديجا مستعمله وكتباع. il existe il existe trois types de marchands. معنيتها il existe يوجد 3. شنو هي 3؟ هي 3 تيب هي انواع دو مارشان. كاينين 3 الانواع ديال البائعين. لو مارشان qui vend ses propres produits. البائع اللي كيبيع البضاعه ديالته هو. par exemple مثال l'agriculteur اللي هو الفلاح اللي كيحصد المحصول ديالو كيمشي يبيعو. كي propose اللي كي proposer يعني كيقترح سي ليغوم sur un marché. شنو هما لي ليغوم؟ هما الخضر. sur un marché يعني كيعرضهم فين؟ في واحد المارشي يعني في واحد السوق. كنسميوه marchand de légumes. بائع الخضروات. متفقين؟ فوالا بائع الخضروات. le marchand qui transforme et vend des produits. البائع اللي كيحول وعاد كيبيع لي برودوي. comme le marchand de cacahuètes. فحال المارشان فحال البائع ديال الكاكاوات. والنوع الثالث لو مارشان كي فان اللي كيبيع دي برودوي منتجات كيل نا با لوي ميم فابريكي اللي ماشي هو اللي صنعهم. مثلا يمشي يشري شي حاجه ويجي يبيعها، يعني ماشي هو اللي صنعها ماشي هو اللي صاوبها وانما شراها وكيعاود فيها البيع. باغ اكزومبل comme le marchand de journaux. متفقين؟ فحال اللي كيبيع لي جورنو يعني المجلات. et le marchand de jouets واللي كيبيع شنو؟ اللي كيبيع الالعاب. واش هو اللي صاوب الالعاب؟ لا، هو شراهم وكيبيع لنا الالعاب. dans les trois cas يعني في الحالات الثلاث le marchand fait du commerce. le marchand شنو كيدير؟ كيدير الكوميرس يعني كيدير كيزاول التجاره. كوميرس هي التجاره. متفقين؟ on peut donc dire que c'est un commerçant. اذا نقدروا نقولوا باللي راه ان كوميرسان يعني راه عباره عن بائع. متفقين؟ دونك النص كيهضر لنا على لو مارشان. متفقين شنو معنيتو، شنو الانواع ديالو اكسيتيرا. سي كلير؟ اذا نعاودو نقراو لو تكست وكل حاجه قريتها عاودوها معايا. متفقين؟ قربي حدايا ايناس باش تعاودي من ورايا انت وياهم.
Donc, le marchand. Le marchand. Le marchand. Un marchand Un marchand est quelqu'un est quelqu'un qui vend qui vend des marchandises. des marchandises. Elles Elles peuvent être neuves être neuves ou d'occasion. ou d'occasion. Il existe Il existe 3 types 3 types de marchands. de marchands. Le marchand qui vend ses propres produits, Le marchand qui vend ses propres produits, très bien. Par exemple, par, par exemple, l'agriculteur l'agriculteur qui propose ses légumes qui propose ses légumes sur un marché. sur un marché. Marchand de légumes. Marchand de légumes. Le marchand qui transforme Le marchand qui transforme et vend des produits, et vend des produits, comme le marchand de cacahuètes. comme le marchand de cacahuètes. Le marchand qui vend Le marchand qui vend des produits des produits qu'il n'a pas lui-même qu'il n'y a pas lui-même fabriqués, fabriqués, comme le marchand comme le marchand de journaux de journaux et le marchand de jouets. et le marchand de jouets. Très bien. Dans les 3 cas, Dans les 3 cas, le marchand fait du commerce. le marchand fait du commerce. Du commerce. Du commerce. On peut donc dire On peut donc dire que c'est un commerçant. que c'est un commerçant. très bien. دونك نتمنى تكونوا حتى نتوما قريتوا معانا متفقين، بقيتوا كتعاودوا معايا من وراء ايناس باش بهذه الطريقه متفقين غادي تقراو احسن. متفقين؟ دونك نتمنى تكون عجباتكم هذه الطريقه. الا عجباتكم قولوها لي في لي كومونتير باش نبقاو نديروها دائما. متفقين؟ دونك دابا شنو خاصنا ندوزو، شنو خاصنا نديرو؟ Les exercices. Et la première question, quel est le titre de ce texte؟ يعني Le marché. le marchand. شنو هو العنوان ديال هذا النص؟ شنو هو العنوان ديال هذا النص؟ Le marchand. très bien. العنوان هو اللي كاين هنايا. فوالا العنوان في كاين هنايا. اذا غادي نكتب هنا le Marchand. marchand. très bien. السؤال الثاني, à quel type le texte appartient ou là pardon à quel type de texte appartient ce texte؟ هذا النص إن نوع ديال النصوص، واش كيعطينا معلومات ولا كيعاودنا اون هيستوار ولا عبارة عن حوار ما بين جوج الاشخاص؟ هنا شنو ايناس؟ تعطينا معلومة. اذا ان تكست انفورماتيف. دونك ان تكست كنسميوه انفورماتيف. علاش؟ حيتاش كيعطينا معلومة. des Des informations. très bien des informations. متفقين؟ voilà. donc question 3. كبر لكم شويه باش يبان لكم مزيان. voilà. question 3. trouve un synonyme de marchand dans le texte. لقاو شي كلمه حتى هي عندها نفس المعنى فحال marchand في النص. دونك فحال Marchandise. لا، لو مارشون هو اللي كيبيع، اما المارشانديز هما البضاعه. اذا خاصنا شي حاجه اخرى. دونك لو مارشون لو مارشون برودوي Comment? كوميرسون. تري بيان. دونك ان كوميرسون هو واحد الشخص اللي تيبيع. اذا
فحالها فحال marchand. commerçant. C'est clair. السؤال الرابع. Que vend le marchand sur l'image؟ دابا في هاد الصورة عندنا هنا شنو كيبيع هاد لو مارشان؟ il vend des fruits. كيبيع لنا فواكه. دونك غادي نكتب هنا il vend des fruits. كيبيع شنو؟ فواكه. كيستيون 5. نعم نحن نديرو ايدي ليغ. ولكن لا لي ليغوم هما الخضر وهنا ما كيبانش خضره تيبان هذا الحامض هذا البعويد هذه تفاح احمر ولكن التفاح الصفر ما كاينش هنا وانا تيعجبني التفاح الصفر وهذا الليمون باردون ما تيبان لكمش هذا الليمون الحامض هنايا شنو هذا بنان هنا دلاح متفقين دونك هادو سي سون دي fruits très bien. Combien y a-t-il de marchands d'après le texte؟ شحال كاين من نوع ديال لي مارشون اللي مذكورين في هذا النص شحال من نوع كاين؟ شحال ايناس؟ 3. très bien حيت هنا قالوا لنا il existe 3 types de marchands دونك نكتبوا هنا 3 متفقين؟ سؤال 6 prononce les syllabes donc غادي ننطقوا هاد les syllabes un marchand et quelqu'un qui vend ما كتقراش دي il vend des marchandises متفقين دونك un marchand et quelqu'un qui vend des marchandises لي les mots غنقراو هاد الكلمات l'occasion d'occasion type وهذه كاكاوات اللي من وراها commerçant اللي من وراها très bien agriculteur حاولوا تنطقوا كل حاجه مزيان كانت اي كانت او نقراها او متفقين دونك agriculteur question 8 لي لي phrases غنقراو هاد الجمل le marchand transforme et vend des produits comme le marchand de cacahuètes. Le marchand qui vend des produits qu'il n'a pas lui-même fabriqués, comme le marchand de journaux et le marchand de jouets. C'est clair? Donc, غادي نعاودها. Le marchand qui transforme et vend des produits comme le marchand de cacahuètes, le marchand qui vend des produits qu'il n'a pas lui-même fabriqués comme le marchand de journaux et le marchand de jouets. تفقين؟ Donc on a terminé la vidéo ديال اليوم. نتمنى تكون عجباتكم ونشطوا معنا انا وايناس. الا عجباتكم ما تنساوش تخليوا لي لايك ديروا ابوني باش يوصلكم دائما الجديد ان شاء الله ونشوفكم فيديوهات جداد ان شاء الله. تهلاو لي فراسكم بزاف اي بسلام عليكم.